السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ ناظرین، جس طرح کہ مختلف ویڈیو تساں کی سیاست نے حوالے نال پچھلے دناں چ اساں اپڈیٹ کیتیاں، آخر کار او گھڑی آئی گئی جس نا سارے کی انتظار سا۔ اج 25 تاریخ ہے اور الیکشن نے حوالے نال تساں پتہ کہ اج الیکشن نا دہاڑا آ۔ اج میں موجود ہاں بالکل اپنے گھر، اپنے پولنگ سٹیشن پر، بڑجن نے مقام پر، اور کاغذاں وچ اس کی حساس قرار دتا گیا، لیکن جتھا جی ماڑا اپنا ذاتی تجربہ اور چونکہ ساڑا اپنا ذاتی پولنگ سٹیشن آ، اس وجہ تھی میں کل آکھی سکنا کہ کسے طریقے نال اے حساس نہیں ہے۔ اور الحمدللہ ہمیشہ اتھے پرامن ہونا رہیا اور ہمیشہ پرامن ہی رہیا ہے۔ نہیں پتہ لگا کہ کیاں کاغذاں چ انہاں حساس قرار دیا۔ ہن تساں تکی سکنے ہو کہ پولنگ سٹیشن وچ پولنگ نا کم بالکل سٹارٹ ہوئی گیا اور اے تساں سامنے بالکل لائناں بنی گئیاں کہ ہن ووٹاں دے درج کرنے نا کم سلسلہ بلے بلے شروع ہوئی گیا۔ اور اس واری دو پولنگ سٹیشن بنائے گئے، زنانہ الگ کیتا گیا اور مردانہ الگ کیتا گیا۔ زنانہ نے وچ وی پولنگ سٹارٹ ہوئی ہے، باقاعدہ طور سٹارٹ ہوئی ہے، چونکہ ٹائم سٹارٹ ہوئی چکیا۔ ہن مزید اس حوالے نال ویڈیو اج بنانے رہساں، اج مختلف پولنگ سٹیشن پر جساں معلومات کرنے رہساں، تساں کے نالو نال اپڈیٹ کرنے رہساں۔ اج نیٹ نی سروس کونی، اگر تو نیٹ نی سروس اویلیبل ہوئی گئی تو اساں جلدی اپلوڈ کرساں، اگر نیٹ اساں کی نہ ملیا تو پھر اساں شاید ویڈیو لیٹ اپڈیٹ ہوئے۔ لیکن اے آ کہ جڑے وی بندے باہر سے، اج او چونکہ اتھا اچھی نہیں سکنے، تکی نہیں سکنے، انہاں نے ایہہ سا کہ ویڈیو لازمی بنائی جائے۔ اساں کی وی سمجھی گھنو کہ اس وچ شامل کیتا جائے قافلے تکنے لے۔ تے مزید اس نے حوالے نال ویڈیو تساں کی نالو نال دسنے رہساں اور چھوچ نے پولنگ سٹیشن نے حوالے نال وی تساں کی اپڈیٹ کرساں۔ سو ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ جی ناظرین، جس طرح تساں کی دسیا سا، اساں آپوں وی لائناں چ لگے ہاں، ووٹ اپنی کاسٹ کیتی۔ دو نشان انہاں دئی چھوڑے، اک ہے تساں کی انگوٹھے پر نشان دسنا ہوسی، اور دوسرا ہے انگوٹھے نا نشان آ۔ اے اساں اج اپنے، آن سے کہ جڑی امانت یا قوم نی اساں حوالہ کری آئے ہاں۔ تے ہن اگے چلو، جڑی اللہ کرسی۔ الحمدللہ جی، تساں کی دسیا کہ اساں آپوں وی جڑا لائناں چ لگے ہاں، ماشاءاللہ اتنا خوبصورت ماحول وچ پولنگ سٹیشن پر پولنگ پول ہوئی رہیا۔ مطلب کہ اس طریقے نی کسے قسم نی کوئی شرارت یا شرارتی ذہن والا بندہ الحمدللہ اس ساڑے پولنگ سٹیشن پر نہیں ہے۔ کہ بڑجن نے دو پولنگ سٹیشن نے، ایک مردانہ تے ایک زنانہ۔ مردانہ نا تساں کی دسیا اتھا ساڑی وی ووٹ سی، اساں وی ووٹ کاسٹ کیتی۔ اس طرح اساں موجود ہاں زنانہ پولنگ سٹیشن پر، اور زنانہ پولنگ سٹیشن پر سب تھی زیادہ عوام نا رش نظر آئی سنا پیا۔ اس نی وجہ یہ ہے کہ ہر بندے اپنی فیملی اتھا آندی نی اور ووٹ کاسٹ کرانے دی بعد فوراً کیا کرسن، اپنی فیملیاں کی واپس کرسن۔ اور دوسرا ہے کہ اتھا مین گیٹ لگا، اس مین گیٹ تھی اندر کسے کی انٹری نی اجازت نہیں ہے۔ اور جتھا جیاں گل حساس نہیں ہے، تو میں اس حوالے نال وی پھر ایک واری دوبارہ یاد دہانی کراساں کہ الحمدللہ اے وی پولنگ سٹیشن تساں تکی سکنے ہو، ہر پارٹی نا بندہ دوسری پارٹی نے بندے نال بیٹھا ہوا اور بہترین اور زبردست ماحول وچ گپ شپ جاری ہے۔ کسے قسم نے ماحول نی خرابی نا اتھا کوئی بھی سبب نہیں دسنا۔ آئے ہاں چھوچ نے مقام پر، چھوچ مردانہ پولنگ سٹیشن، سو تکی سکنے ہو کہ عوام الناس نا جمع غفیر جناب اتھا جمع آیا اور اپنا اپنا جڑا امانت یا قوم نی او حوالہ کرنے آستے آئے۔ اور اللہ تعالیٰ نی ذات وی اج ماشاءاللہ موسم بہت پیارا رکھیا، اج جھڑ، گرمی چونکہ موسم سے پتہ سامنے نا پڑاس وغیرہ دا ہونا ہی ہونا۔ اور بس یہ دعا ہی ہے کہ اے پڑاس صرف باہر نہیں ہتھ تک رہے، عوام نے اندر اے پڑاس نہ اچھے ٹھی۔ ویسے حساس ترین پولنگ سٹیشن قرار دتا گیا چھوچ، لیکن الحمدللہ اجے تک کوئی اس طریقے نا ناخوشگوار واقعہ اتھا نہیں ہویا۔ اور سارے بندے تساں تکی سکنے ہو کہ ووٹاں بانے آستے لائناں چ لگے ہوئے، ایک بڑی مشہور شخصیت موجود ہے۔ اچھو اساں انہاں کولوں پوچھنے آں اس پولنگ نے حوالے نال کہ کس طریقے نال ہوئی رہیا۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا، یہ گل دسو کہ اتھا پولنگ سٹیشن کس طریقے نال امن نال ہوئی رہیا یا کوئی مسئلہ پریشانی ہے اتھے؟ بڑا اچھا بہترین طریقے نال چلی رہیا۔ تے یعنی کہ عوام ایک دوے نال گپاں شپاں، ہنسی مذاق وچ بہترین طریقے نال دے رہی، کوئی مسئلہ پریشانی اتھا نہیں؟ بہترین، شکر میلہ انشاءاللہ بڑا اچھا جائی رہیا جی۔ چلو جی، ماشاءاللہ، بہت خوشی ہونی ہے۔ یقین کرو کہ اپنے علاقیاں وچ جسلے اس طرح پورا امن، جسلے ووٹاں کاسٹ ہوسن، اساں کی وی اور دیکھنے آلیاں کی، جڑے بندے باہر موجود ہے، ساریاں نی یہ دعاں سیاں کہ پولنگ جڑا پرامن ہوئے، اور الحمدللہ تساں نی دعا نال پرامن ہونا پیا۔ جی، تساں کی چھوچ مردانہ پولنگ سٹیشن دسیا، ہن اساں اس وقت موجود ہاں چھوچ زنانہ پولنگ سٹیشن پر۔ اور زنانہ چونکہ پولنگ سٹیشن جڑے ہونے، اتھا اندر جانے نی اجازت نہیں ہے۔ اساں باہر جڑے کوئی بندے موجود ہیں، انہاں کولوں پوچھنے آں کہ اس طرح کیا سچویشن چلی رہی اور کس طریقے نیاں ووٹاں پول ہو رہیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ الحمدللہ خیریت۔ تساں نا کیا ناں جناب؟ ماڑا ناں عثمان اسحاق۔ عثمان اسحاق صاحب، دسو کہ اس پولنگ سٹیشن پر کوئی ناخوشگوار واقعہ پیش آیا کہ ووٹاں بہترین اور احسن انداز وچ ہوئی دیاں سارا سسٹم؟ ماشاءاللہ، ابھی تک تو خوشگوار ماحول ہی ہے، بہت ہی اچھا ماحول ہے اور ووٹر ووٹیں ڈال رہے ہیں، کوئی بھی آسانی ہے، تقریباً تمام آسانیاں ہی ہیں۔ ویسے اس چھوچ نے پولنگ سٹیشن کی حساس قرار دتا گیا، کیا کوئی ہے حساس ہے یا ویسے انہاں کوئی اپنی سوچ سمجھ نے مطابق دی چھوڑیا؟ پہلے چونکہ لوگ اتنے زیادہ نہیں، وہ ناآشنا تھے، اب تو آشنا شعور ہے، تو اب تو نہیں کہہ سکتے، پہلے کی بنیاد پر ہم کہہ سکتے ہیں، لیکن ابھی نہیں کہہ سکتے۔ ماشاءاللہ، اب لوگوں کے اندر شعور ہو گیا، ووٹروں کے اندر شعور آ گیا، عوام کے اندر شعور آ گیا۔ بہت شکریہ جناب۔ جی، اتھے بھائی ہور موجود سے، اساں انہاں کولوں پچھیا اور الحمدللہ، الحمدللہ، اے پولنگ سٹیشن وی پرامن ہے اور اتھے وی ہر بندہ اپنی آزادی نال اپنی ووٹ نا اظہار کری رہیا۔ اور جتنے وی ساڑے پولنگ سٹیشن ہے، چھوچ تے بڑجن آلے، اے تساں کی اساں دسے۔ ہن اگلے پولنگ سٹیشن چمیڑی کی اساں کور کرساں۔ ہن اساں موجود ہاں پولنگ سٹیشن چمیڑی نے مقام پر، اور اتھے وی دو پولنگ سٹیشن نے، ایک مردانہ تے ایک زنانہ۔ لیکن الحمدللہ اے وی بالکل نزدیک نزدیک واقع ہے، جس طرح کہ چھوچ وچ بالکل نزدیک ہے۔ اور اتھے وی تساں تکی سکنے ہو کہ اپنے آزادانہ رائے آستے عوام کھلتی ہوئی ہے اور اپنی اپنی ووٹ کاسٹ کرنے آستے سارے بندے موجود ہیں، لیناں چ لگے ہوئے۔ چوہدری فضل حسین صاحب، دسو کہ اس پولنگ سٹیشن نے حوالے نال کہ اتھے ووٹاں کس طریقے نیاں پول ہو رہیاں، کوئی ناخوشگوار واقعہ یا کوئی حساس وغیرہ تے نہیں ہے؟ نہیں، نہیں، کوئی اس طرح ناخوشگوار واقعہ نہیں ہویا۔ اساں سویرے اساں پروگرام طے کیتا سی، اساں پرامن طور پر اساں الیکشن کراساں، ووٹنگ پاساں، سارے لوگ گھلی ملی تے اپنا الیکشن ووٹ پائی رہے۔ انتظامیہ ہی اچھی ہے تے لوگ بھی سارے جڑے با اخلاق اور پیار نال ووٹ پانے پے۔ ساڑے کول اس ریاض شاہد صاحب موجود ہے۔ ریاض، اساں انہاں کولوں پچھنے آں اس پولنگ سٹیشن نے حوالے نال کس طریقے نال جائی رہیا اور اتھاں نا حالات واقعات کس طریقے نے اور کس طریقے نا ماحول آ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ریاض صاحب، دسو کہ کس طریقے نال پولنگ سٹیشن جائی رہیا اور کس طریقے نال ماحول تس دیکھنے پے ہو؟ جی الحمدللہ، اساں نا چمیڑی پولنگ سٹیشن دو بوتھ ہے، زنانہ اور مردانہ، بہترین پرامن اساں نا پولنگ سٹیشن اس وقت تک جائی رہیا۔ الحمدللہ 10:30 بجی گئے، یعنی 2.5 گھنٹے گزرے، کوئی کسے قسم نے اتھے انتشار یا اس طرح نہیں، اخوت اور بھائی چارہ اساں نا چلنا پیا۔ ہر پارٹی، ہر کینڈیڈیٹ اپنی اپنی کیمپ لائن۔ صحیح۔ بہترین کم کرنے پے نوجوان، اور الحمدللہ اساں پرامن طریقے نال اپنا پولنگ سٹیشن اپنا۔ بہت شکریہ۔ اور کیا سمجھنے ہو کہ یہ جڑا میسج جانا پیا اچھنے آلی جنریشن آستے، ہاں، کس طریقے نال میسج ہے؟ میں اچھنے آلی جنریشن کی، چونکہ اساں تو ہن اپنی زندگی نا خاصا ٹائم کڈی گیا، اج آں تے کل نہیں، لیکن میں نوجواناں کی اے تساں نے اس چینل نی وساطت نال اے کرساں، میسج دیساں کہ ووٹ صرف اک دن ہونا۔ اساں علاقے نے لوکاں اتھے رہنا ہونا، اک دوئے نال اساں اخوت اور بھائی چارے کی قائم رکھنا، بہترین طریقے نال اپنی کمپین کرو، اپنے اپنے ووٹر کی کنونس کرو، لیکن کوئی انتشار یا اس طرح نی گل نہیں ہونی چاہیے۔ نوجوان اثاثہ نا ساڑے ملک نا۔ جی ناظرین، جس طرح کہ اساں پورے دن تساں کی مختلف پولنگ سٹیشناں پر جائی تے دسیا کہ الحمدللہ اتھے جڑیاں ووٹاں ہوئیاں، پول ہوئیاں، الحمدللہ بڑے پرامن اور پرسکون ماحول نال ہوئیاں۔ ہن او گھڑی ہے جس نا ہر کسے کی انتظار ہونا، یعنی کہ ظاہری گل ہے تقریباً 2-3 مہینے تھی ووٹر اور سپورٹر مکمل مصروف رہے ووٹاں کٹھیاں کرنے آستے۔ ہن او گھڑی اچھنے آلی ہے، رزلٹ نی گھڑی ہے۔ جس طرح ایک طالب علم پورے سال محنت کرنا اور سال تی بعد اس کی جلا رزلٹ ملنا، اوہی گھڑی اتھے اچھنے آلی ہے، ووٹاں کاؤنٹ ہونیاں پیاں۔ اور جڑا تساں کی پہلے بھی میں دسیا سا کہ اس پولنگ سٹیشن پر ترے جماعتاں ہیاں جنہاں نا مقابلہ آ زیادہ، او پی ٹی آئی، تحریک لبیک اور نون لیگ۔ اور ہن مرداں جڑی زنانہ پولنگ سٹیشن ہے، اس نا بھی رزلٹ اچھنے آلا، اساں اس نال شیئر کرساں۔ بس انتظار نیاں تھوڑیاں جیاں گھڑیاں رہی گئیاں۔ اس تی بعد اس طرح تسو اگر ساڑا کیمرہ مین صاحب سے دسی سکن کہ ہر بندہ انتظار وچ بیٹھا ہوا کہ کس ٹائم اے رزلٹ اناؤنس ہوسی، تے اساں تساں نال شیئر کرساں۔ اے سارے جڑے بھی اتھے بیٹھے نے ووٹر سپورٹر، اے انتظار وچ اے رزلٹ نے۔ جی انتظار نیاں گھڑیاں ختم ہوئیاں، ساڑے کول جمیل صاحب موجود ہے۔ اچھو جمیل صاحب کولوں رزلٹ جاننے نی کوشش کرنے آں۔ اتھا جڑا کڑیاں نا، خواتین نا جڑا پولنگ سٹیشن سا اس نا۔ جی جمیل صاحب، سو تھوڑا جہا بریف کرسو جی، پولنگ نا کیا رزلٹ ہے؟ السلام علیکم جی۔ پی ٹی آئی 93 ووٹ، اپنے نون لیگ 56 تے ٹی ایل پی 55۔ صحیح۔ اس پولنگ سٹیشن نا رزلٹ رہیا جی، پہلے نمبر پر پی ٹی آئی، دوسرے نمبر نون لیگ ایک ووٹ زیادہ اور ٹی ایل پی تیسرے نمبر پر ایک ووٹ کم نال۔